پارٹ 1 تساں تکیا ہوسی تے ہن آ پارٹ 2۔ پارٹ 1 جڑا اساں گنگا چوٹی تھوں سفر جڑا اساں نا شروع ہویا، اساں مظفر آباد آلی سائیڈ اساں گئے سیاں، کیونکہ پہلے ادھر گئے آں، اتھوں ہوئی تے اساں فیر نیلم آلی سائیڈ گئے آں۔ اچھا، تساں کی دسنے چلے آں، راستے چ اساں ماشاءاللہ بڑے خوبصورت منظر تکے، اور اے بائی روڈ ویڈیو ہی ہے۔ تساں اس ویڈیو چ تکی سکنے ہو، آس پاس ماشاءاللہ کتنی خوبصورتی ہے اور بڑا خوبصورت اے علاقہ سا، اے رستے چ آیا۔ تے میں آ تاکہ تساں ساریاں بھیناں بھرایں، اساں نا مقصد ایہی ہے تساں خوبصورتی دسنا۔ تے اے انشاءاللہ تساں جڑی جتنی بائی روڈ اساں ویڈیو بنائی سی نا، تے اے خوبصورتی تساں دسنے مارے بنائی سی۔ اسی چ ایسا کہ اساں گڈی پر سیاں سفر کرنے پے سیاں، اتنی گل بات وی نہ کری سکنے۔ جس جگہ کوئی ہویا تھوڑا مچ رکی نا، اساں اتھا شاٹ گھندے جتھا زیادہ خوبصورت جگہ تکی ہے۔ اس طرح بائی روڈ کچھ ویڈیو یا کچھ اساں رکی تے بنانے آں، کلپ رہے آں۔ اس طرح میں پہلے جڑی ویڈیو اپلوڈ کیتی ہے، ماشاءاللہ کافی بھیناں بھراواں پسند کیتی ہے اور انہاں ساریاں رائے دتی ہے اور بڑا اچھا ہویا، فیل ہویا کہ انہاں آیا جے ویڈیو اساں کی بڑی پسند آئی ہے کہ صبح نا سین وی تکیا، مڑی کے دن نا وی سین تکیا۔ اس طرح اساں ویڈیو تکنے جاسو تے انشاءاللہ تکے آخر شام نا وی سین تساں تکسو تے فیر رات نا وی سین ایسی۔ اصل گل اس نے وچ تھوڑا جہا ماڑا اے مسئلہ ہویا، اک میموری کارڈ جڑا او جواب دئی گیا۔ ماشاءاللہ اسی بڑے پیارے سین ریکارڈ ہوئے سے، او تے سارے گئے ضائع ہوئی۔ چلو میں کوشش کرنا آں کہ اسی ریکور کرانے نی، مگر اس لے اتھوں ڈڈیال توں ریکور نہیں ہوئی سکیا، اسلام آباد توں ریکور کرانے کتنے پیسے گھنسوں؟ اگر بہت زیادہ پیسے منگے نے تے فیر مقصد کونی ہے ریکور کرانے۔ اگر جے ہوئی گیا نا کوئی سسٹم، تھوڑے پیسے ریکور ہوئی گیا تے میں ریکور کراساں، کیونکہ اساں نیلم گئے آں جڑے ماشاءاللہ بڑے خوبصورت جتنے وی سین سے اس نے وچ ریکارڈ سے میموری کارڈ ہے، جو اوریجنل میموری کارڈ سا، یعنی جے دو نمبر میموری کارڈ سا، اوریجنل میموری کارڈ سا۔ اور اس سے بعد گنگا چوٹی نے جتنے وی سین سے اس ہی ریکارڈ ہوئے سے۔ اور انشاءاللہ میں کوشش کرساں کہ کچھ تاں ویڈیو اس دوئے میموری کارڈ اچ سیاں تے اے تاں تساں تکو نہ اچ رہیاں، دوئے میموری کارڈ اچ جے میں جگاڑ کرنا نہ اچ رہیاں، انشاءاللہ او وی تساں میں ویڈیو لازمی دساں۔ اور جے نئے بھیناں بھرا اس چینل پر آئے، انہاں کا ریکویسٹ ہے چینل لازمی سبسکرائب کری گھنے اور بیل آئیکن ہی پریس کری گھنے، جے نئی ویڈیو اپلوڈ کرساں تساں جلدی ملی جاسی۔ ماشاءاللہ اگے نیلم نے خوبصورت منظر جڑے او وی تساں جڑا نا تکسو۔ اے ویڈیو جڑا ہے، اے ویڈیو بنانے کا مقصد ایسا کہ جتنے راستے نے خوبصورت سین سے او تساں تکی گھنو، تے انشاءاللہ امید کرنا اے ویڈیو تساں پسند آئی ہوسی۔ ہن تساں تکو بائی روڈ ویڈیو ساری، اس نے وچ کوئی غلطی کوتاہی ہوئی تے اس نے بارے تساں آگاہ کری دسیا، کیونکہ کافی بندیاں مشورے کچھ دتے، واٹس ایپ وائس میسج کری تے۔ کال نہیں ہوئی سکنی کہ سروس نا تھوڑا ایشو آ، تے تساں وائس میسج کری نا لازمی دسی سکنے ہو۔ ویڈیو کہڑیاں غلطیاں کوتاہیاں کیتیاں ہوئیاں، اے لازمی تساں دسیا ہے۔ تے ہن تساں کرے پوری ویڈیو واچ، تے انشاءاللہ اگلی ویڈیو نال تساں نی دوبارہ ملاقات ہوسی۔